الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ ما بعد، ما یک تواری واجہ وتی براتان واسطہ عمرہ مختصریں طریقہ کہ ہستے ما بیان کو۔ چم واسطہ نی حج طریقہ انشاءاللہ مختصر بیان کنا، تاکہ ہمے برات کہ حج روگا آئی چیزا بے برا گوں وتی گوما گوش بداراں اور وتی حج ہما ڈولا کہ شریعت مارا گوشتہ ہما ڈولا ادا بکناں، تاکہ آ ہما حج بہ بی، ہما حج کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ آ حج وقتی کنے، آ حج چہ بعد انسان درستیں گناہ معاف باں، ہنچو کہ طفل ہچ گناہ پر نبی، ہنچو درستیں گناہ معاف۔ اللہ تعالی درستاں توفیق بدا۔ تو حج طریقہ ہمشہ من واجہ برات و عزیزاں کہ حج ذوالحجہ ہشتما، آئی گوشاں یوم ترویہ۔ وقتی کہ عمرہ کنے خلاص کنے تو مکہ ء ہمودا انتظار کنے تاکہ حج شروع بی، لہتے پیسر روتے مثلاً۔ لہتے ممکن ہے ہما روچ جندا روتے۔ تو حج کہ استے آئی شروع، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم کتا، آ 8 ذوالحجہ۔ آ 8 ذوالحجہ وتی کہ استے حج احرام ببندی اور نیت بکا۔ ہما ڈولا کہ احرام پیسرا میقاتا کہ عمرہ واسطہ احرام بستا، ہمے ڈولا حج احرام پدا بکا اور نیت بکا حج وتیگا ہشتما شروع بکا۔ ہما جاگہ کہ مکہ نشتہ، مکہ وتی ہوٹلا نشتہ، ضروری نہیں کہ آپ بروتے مثلاً حرم توکا اودا، یعنی بیت توکا بروتے، نہ، بلکہ چہ وتی ہوٹلا وتی جاگہ، ہر جاگہ کہ نشتہ مکہ توکا، یا کہ حتی کہ آ منا نشتہ، ای جاگہ منا ہے، کجائیں، وتی حج احرام شروع بکن، وتی حج شروع بکن، وتی احرام ببندی، ہما ڈولا کہ ما عمرہ پیسرا میقات چتو کتگی، ہما ڈولا بکن۔ پدا ہما چیز ممنوع آں، جائز نہ آں، ناجائز آں، ہما نوہیں چیز کہ اودا عمرہ توکا ما گوشتگتا۔ وقتی کہ ہشتا شروع کن، ہشتا اودا منایا روتے۔ افضل و بہتر سنت ہمشی کہ منایا برو۔ بلے اگر یکے منایا ہشتا شت نکو، آ ہم مکہ توکا نشت، پرواہ نیست۔ بلے ہشتا بہتر ہمشی، سنت ہمشی کہ ہشتا وتی حج شروع بکن۔ اگر یکے حج ہشتما شروع نکو، نہمی روچ عرفہ روچے، نہمی روچ عرفہ روچے۔ تو نہمی روچا کہ ہستیں آ عرفہ میدانا آئی روگی۔ اور عرفہ اودا بیگ اے ضروری حج رکن۔ اگر اودا کہ نشت، آئی حج نبی۔ بلے ہشتما اگر یکے منایا نشت، پرواہ نیست، اگر مکہ پرواہ نیست۔ نہما آئی لازم عرفہ میدان روگی۔ تو عرفہ میدان منایا چہ نبی صلی اللہ علیہ وسلم ہشت ہشت منایا، شپ ہمودا وپتا۔ صحبا واجہ نبی صلی اللہ علیہ وسلم دیم پہ عرفہ شتا۔ عرفہ منی واجہ برات و عزیزاں، زوال چہ پیسر، ظہر نماز چہ پیسر، مثلاً لہتے مرد رو ظہر نماز پیسر ہمودا اور پدا چودا در کہتے دیم پہ مزدلفہ کہتے، اے حج قابل قبول نہیں۔ اودا لازم ہمشیں کہ عرفہ تو ظہر نماز بعد ہمودا ببی۔ ظہر نماز بعد تو یعنی ہمودا بیگ تی واسطہ لازمی ہے۔ پیسرا روے پرواہ نیستیں، بلے پیسرا کہ روے، بلے ظہرا پیسر در میا و پدا دیم پہ مزدلفہ مرو۔ نہم روچ تمام ترا عرفہ میدانا اودا کہ ہستیں گوازینگی۔ وقتے کہ اودا عرفہ روے، عرفہ کجان جاگہ کہ تو ترا جاگہ رسید، درستیں عرفہ قابل قبول ہے۔ ضرور نہیں کہ آ مسیت کہ ہستیں، آ مسیت تا تو بی، بلکہ ہر جاگہ تو کجان یک کونا یا بے عرفہ توکا بے کہ ہستیں تئی اے عرفہ را گدو قبول ہے۔ عرفہ ظہرا بگر تاں کہ مغرب روچ ایر رو ہمدا تئی سرا بیگ لازم ہے۔ ادا نماز یک جا کنا، ظہر و عصرا، ظہر وقتا ادا وانگیاں نمازاں یک جاگہ بکن۔ نبی صلی اللہ علیہ وسلم نماز دوئیں یک جاگہ کتگ۔ چاہیے چہ بعد تو ظہر عصر پیسرا ونتا ظہر ٹیمبا تو فارغ ادا نبی صلی اللہ علیہ وسلم یک جاگہ کتگ، پدا فارغ چی واسطہ دعا ہے، ذکر و اذکار، ہشت دعا ہستیں۔ اور اے اہم حج اہم رکن ہے اور ہمیں دوران دعا سک قبول بی۔ ظہرا بگر تاں کہ مغرب روچ ایر رو ترا ہما عرفہ میدانا بیگی، عرفہ میدانا بیگی۔ اے جاگہ کہ امام خطیب کہ عرفہ خطبہ دا، اے جاگہ عرفہ توکا گون نہیں۔ اے جاگہ چہ مردم ببچی، ایشی چہ پشت ہر چہ علاقہ چپ راست کہ حدود داتگا، نشان داتگا، ہمودا مردم ببی۔ وقتی کہ روچ ایر روتے، ادا وتی مغرب عشاء موانی، بلکہ دیم پہ مزدلفہ بروت، دیم پہ مزدلفہ بروت۔ مزدلفہ کہ اودا میدان رسیت، اودا پیسری کار ہمشیں کہ اودا مغرب و عشاء نماز بوانی، مغرب و عشاء نماز بوانی۔ مزدلفہ بیگ اے شپا اے واجب ہے۔ واجب۔ اچھا، یک کہ مثلاً توا عرفہ روچا نہما نرست گوں، ہنچی حالتے آتک، آ روچا عرفہ گا نرسے، شپا، یعنی باندا دہیں عرفہ روچا نرسے، بلے ہمیں شپا دہ شپا کجا یک ٹیم بیا آ عرفہ میدانا شت اور پدا دیم پہ مزدلفہ آتک، آئی حج قابل قبول۔ بلے اگاں یا ہچ روگ نبی، گڑا آئی حج قابل قبول نہیں، آئی حج نبیت، آ باید پدا وتی حج بکن۔ بلے اگاں مغرب بعد شپا، عشاء بعد، حتی کہ فجر نما، فجر باما چہ پیسر کجام ٹیما آ عرفہ میدانا چموندا شت گوست، آئیے کہ استیں عرفہ قبول ہے۔ بلے اگر روچا یا کہ شت، مثلاً ظہرا چہ رند شت، گڑا آئی واسطہ واجب و ضروری ہمشیں کہ آ مغربا تا ہمودا بی، مغربا چہ پیسر در میتیں، ادا ای واجب ہیں۔ اگر یک کہ درت شت مغربا چہ پیسر، گڑا آئی سرا یک دمے، یعنی یک قربانی ہستیں کہ آ اودا بکشتے اور اللہ جل جلالہ ناما مکہ غریب مسکین ہمودا خیرات بکاں۔ اگر روچ ایر روگا چہ پیسر آ دراتک چہ عرفہ میدانا، بلے اگر روچ آ نیاتک، آیگ نبیت، آئیے بیمار بیت یا نرسیت گوں یا نزانتگتے، مغرب بعد، عشاء بعد، ہر ٹیما کہ عرفہ میدانا اتک گوست، دیم پہ مزدلفہ شو، آئیے حج قابل قبول۔ شپا مزدلفہ بیگیں، 10 شپا مزدلفہ بیگیں، تو مزدلفہ ادا وپسگ کہ استیں واجب ضروری ہے۔ مزدلفہ میدانا کجام جاگہ تو وپس کنے۔ ادا وقتی کہ تو رسے، ادا پیسرا مغرب بون، پدا عشاء بون، پرچی مغرب عشاء تو عرفہ نہ ونتگ۔ عرفہ دیم پہ مزدلفہ کائے، مغرب پیسرا بون، پدا عشاء بون، جمع اش کن۔ اور ادا ہم پدا کہ استیں شپا وپسگی، شپ نیما چہ بعد، شپ نیم، نیم حصہ دا گوزی، نیما چہ بعد نی ہما جنین آدم، کمزورینا، پیرینا، کماشاں، مردین باں، جنین باں، اور گونڈکے چکاں، ایشاں یعنی مزدلفہ شپ نیم ہم دا وپسگ ضرور، نیما چہ بعد نی ہاں اجازت دیم پہ منایا برونت۔ بلے افضل و بہتر ہمشیں کہ شپا مزدلفہ ہمدا بگوازینی، صحبا نماز ہمدا بوانیت اور کہ استیں نماز چہ بعد ادا دعا بکن اور روچ درآیگا چہ پیسر دیم پہ منایا برو۔ یعنی دہمی روچ، دہمی روچ برات و عزیزاں، دہمی روچ لہتے اعمال حج کہ اے ترا کنگی۔ ادا تو سجیں راہ ہمیں لبیک اللہم لبیک، اللہم لا شریک لک لبیک، ہما اذکار کہ استیں تلبیہ استیں، اے ترا گوشگی گوں۔ یعنی عرفہ میدانا اور ہمیں پیما مزدلفہ یا گوشگی گوں۔ وقتی کہ تو دہمی روچ کہ بیت، فجر چہ بعد روچ درآیگا چہ پیسر دیم پہ منایا برو، افضل و بہتر ہمش۔ بلے ہنچو کہ من گوشت، ضعیف و کمزوریں جنین آدم، پیریں کماش، آ پیسرا ہم شت کناں۔ منایا وقتی کائے عید روچیں دہمیں، تو دہمیں روچا اے لہتے اعمالاں کہ اے کنگی انت اور افضل و بہتر ہمشی ترتیب گوما با۔ اولاً تو کائے دیم پہ جمرہ العقبہ، ہمدا کہ سنگ جناں، اے سئے جاگہ سنگ جناں، آخری ہما کہ مکہ نیمگائیں، ہمے جاگہ، ہمے ادا کائے، ادا ہپت سنگ جنگی اور سنگاں چہ ہر کجا زیرے بزیر۔ سنگاں ترا حوض توکا دور دیگیاں اور بسم اللہ، اللہ اکبر گوما ہر سنگے اللہ اکبر آئیا بجنی۔ یک جاگہ جنگی نہ۔ اولی روچ اولی کار تئی ہمشے۔ چہ آئی چہ بعد پس کشگی، وتی ہما قربانی کہ حج قربانی گوشنتے، آ ترا کشگی، و اے دو بتا۔ سیمی چیز ہمشیں کہ ادا سرا بچنے یا کہ سرا سائے۔ اے چیز تو کتا، نی تو کہ ہستیں اشیا گوشن تو حج اولی چین پورا بیت، نی تو ترا اجازتیں کہ تو وتی گداں وتیگا پر بکن، جان بشود، سرا وتیگا، یعنی کہ سر وقتی کہ سات چت نی ہلاس۔ چمدا تے اے وتی گداں پر کت کنے، چدا پدا خوشبو ہوں جت کنے، یعنی ہر چیزی کہ ممنوع بیتا پیسرا، آ تئی واسطہ جائز ہیں، الا جن آدم گوما وپت واب جائز نہ۔ سئے چیز اے بیتن، چارمی چیز ہمشیں کہ ادا ترا مکہ پدا روگیں بیت طواف کنگی۔ طواف زیارہ اشی گوشاں یا طواف افاضہ گوشاں، اے ہوں حج رکن ہے۔ اگر اے طواف نہ کتا، تے حج نہ بی۔ یکے عرفہ میدان اور دومی کہ ہستیں اے طواف، اے رکن آں۔ اگر اے نہ کتگاں، تے حج نہ بیت۔ اگر مزدلفہ تو اگاں نہ کت، شت نہ بیتے، شپا اود وپت نہ بیتے، تئی سرا دمے کہ تئی حج بی، بل تئی سرا واجبی تو یلہ کتا، بایدیں ادا پسے بکش۔ ہمدا منائے توکا اے چاریں عمل ترتیب ہمے ڈولا کنگی آں، بلے اگر بے ترتیب کتاں پرواہ نیست۔ اگر بے ترتیب کتاں پرواہ نیست۔ مثلاً بجائے اشیا کہ تو پیسرا سنگ جنگا، پیسرا پس کشت، پرواہ نیست۔ بجائے اشیا کہ تو سنگ جت و پسا بکشے، پیسرا تو وتی سر سات، پرواہ نیست۔ پدا شتے پس کشت، پرواہ نیست۔ ہمے پیم بجائے اشیا کہ تو پیسرا سنگ بجن و اشکا تو پیسرا طواف کشت مکہ، پرواہ نیست۔ یعنی ادا ای کہ ہستیں، یعنی ترتیب ضروری نہیں۔ ترتیب ضروری نہیں۔ کجا عمل تو ادا کو پرواہ نیست۔ ای دو عمل ترا کنگی چاہیے چہ بعد کہ ہستیں آ ترا وتی سر چنگی یا کہ سائیگی۔ طواف ای کہ ہستیں حج طواف چہ بعد ادا صفا مروہ ہوں پدا طواف کنگی۔ آ پیسرا تو طواف کتگا تو عمرہ واسطہ۔ ہنی پدا ای طواف ای حج گے اور طواف طریقہ ما ہمودا عمرہ طریقہ توکا گوشت گوں۔ حجر اسود شروع کنے، حجر اسود خلاص بی، ہپت چکر جنگی اور ترا وضو، با وضو بیگ ضروری ہیں۔ بلے چہ ہچ پیسر تو بے وضو بے پرواہ نہیں۔ احتلام بیتے پرواہ نہیں۔ جن آدم مثلاً وتی خاصی بیماری پرواہ نہیں۔ آدگہ عملانی توکا درست پاکی ضروری نہیں۔ طواف توکا پاکی ضروری۔ طواف کہ خلاص بی پدا صفا مروہ رہے، صفا شروع کنے، مروہ خلاص یک طوافے۔ ادا ہپت چکر جنگی۔ مروہ شروع کن، پدا کائے دیم صفا، ای دو بیتا۔ صفا شروع کن، مروہ خلاص کن۔ ہنچو کہ عمرہ تو کت۔ ادا ہپت چکر جنگی۔ کوہ سرا، صفا سرا روے اودا ہمیں ڈولا دیما قبلہ کنے، دعا کنے، اذکار وانے۔ ای بہتر و افضل ترین۔ بلے اگر ہما جمپ سرا شت نہ بیتے، ہما بنا چہ چمودا صفا شروع کن، دیم پہ مروہ، مروہ شروع کن، صفا ہپت چکر ترا جنگی۔ ہپت چکر کہ تو ادا جات، صفا مروہ سعی خلاص کو، نی تئی ای حج کہ استیں، ای نی تو تئی واسطہ ای ہم جائز بیت، صفا مروہ طواف چہ بعد، طواف چہ بعد بیتے، یعنی دہمیں روچا نی جائز بی، حتی کہ جنیں آدم وپت واب وغیرہ کت کنے۔ ای دہمیں روچ کار ہمشاں، شن توکا ترتیب ضروری نہ انچو پیسرا گو۔ نی پدا شپا منا ترا وپسگی، شپا منایا وپسگی، بلے اگر اودا یکیا وپت نہ کت، افضل و بہتر ہمشے، بلے معذوریا آئی وپت نہ کو پرواہ نیست۔ معذوری، بیماری حالت یا کجام حالت یا آئی وپت نہ کو پرواہ نیست۔ شپا ہمدا وپسگی 11 پدا چون کنگی، 11 عمل آ ہمشیں کہ پدا ہمیں سئیں جاگہ ترا سنگ جنگیا۔ بلے وقت ہمشیں کہ ظہرا چہ بعد، صحبا جنگی نہ۔ وقت ہمشیں کہ ظہرا چہ بعد جنگیا۔ اولی روچا سئیں جنگیا، یعنی 11، 10 تو یکے جات۔ بلے 11 ترا سئیں جنگیاں، ترتیب گوما، پیسرا اولی جنگی، پدا دومی، پدا سیمی، آخری ہما مکہ نیمگا ایں۔ منا نیمگا شروع کنگی، ترتیب گوما، پدا دیم پہ آخری مکہ۔ ہر سنگ جنگا چہ بعد تو اودا، یستیں اودا دیم پہ قبلہ کنے، دعا لوٹے، ای بہتر و افضل ترین۔ یعنی ہر یکی ہپت ہپت سنگ جنگی، نماز ظہرا چہ رند، زوالا چہ رند۔ مجبوریا تو شپا ہوں سنگ جت کنے۔ دومی روچا ہمیں ڈولا۔ ظہرا چہ پیسر جنگی نہ، ظہرا چہ بعد شروع کن تاکہ مغربا۔ اے تو ہپتیں سنگ جتاں سئیں جاگہاں۔ دومی روچا یعنی 12، 11 ہوں تو جت، 12 ہوں جت۔ نی تئی مغربا چہ پیسر درآیگی، دیم پہ مکہ روگی۔ چہ منا حدود درآیگی۔ منا حدود مغرب پیسر در نیتکے، گڑا تئی سرا لازم انت کہ تو پدا 13 ہوں بنند۔ ہمدا ہمے ڈولا سئیں جاگہاں پدا سنگ بجاں۔ ظہرا چہ بعد نی پدا 13 تو درا۔ مغربا چہ پیسر تو 12، 11 جت سئیں، 12 جت سئیں، مغرب پیسر دراتکے، خلاص تئی حج چمدا چہ نی بزاں خلاص ایں، الا ہما آخری ٹیما طواف وداع کنے، آ ضروری کہ آئی تو کنے روے۔ نی حج تئی چمدا یعنی 12 چہ خلاص بی، بلے اگاں 12 نشت 13 افضل تریں، اور 13 پدا سئیں، چنا ہنگا سئیں جاگہ سنگ بجاں ہپت ہپت ہمے ڈولا، اور چاہیے چہ بعد دیم پہ مکہ برو۔ ادا تئی حج طریقہ اے مختصر ہمشیں کہ تئی حج ہمے ڈولا خلاص بی۔ اگر مجبوریا منایا شپا وپت نہ کو، بیماری کجا حالتے ات، آئیا انشاءاللہ حرج نیست۔ بلے اگر قصدن تو اے دوئیں شپاں 11، 12 تو، مثلاً اودا منایا نہ وپتے، گڑا تئی سرا کہ استیں یک دمے لازم کہتے ہیں کہ اودا مکہ تو بکشے پسا اور خیرات کن، غریب مسکینان پچ واجب ہے۔ ہمے پہ آخری اے چیز تو خلاص کتا، نی آخری کہ در کائے، حاجی وتی ملکا رواں یا کہ مدینہ رواں، ہر کہ وتی ہمے علاقہ کہ رو، آخری طواف، ایکو طواف کنگی۔ آخری طواف کنگی بیت اللہ، آخری چیز تئی ہمے بی۔ شوشن طواف وداع۔ اور ہما جنیں آدم کہ ناپاک وتی ماہواری ٹیما آئی پرواہ نیستیں، کت نہ کنت پرواہ نیستیں۔ آخری طواف ہمے ڈول ہپت چکر جنگی ادا، بلے صفا مروہ سر روگی نہیں، صرف طواف کنگی و طواف اچ بعد چہ مکہ درائیگی۔ بلے اگر یک مجبوری درت نبی، دیر گواستے گاڑی آئی چین بیت یا رش وجہ، آئی انشاءاللہ کم کے وقتا پرواہ نیستیں، حرج نیستیں۔ اگر شپا وپت، اے دگہ روچا اگن درت، پدا گڑا طواف دوبارہ پدا بکنت۔ اے حج مختصریں طریقہ ایں۔ اللہ تعالی دعا ایں کہ اللہ تعالی عمل توفیق بدن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔